ڏٺئي ڀيڻ جا لڇڻ، توهان کي ڀليڪار چوڻ به ڪونه آئي. مهروء جو ڏوهه ناهي بانو، هن کي ملڪيت تي ناز آ. سڄي ملڪيت جو هن جي نالي تي آ، تڏهن ٿي مڳي ڪري. مان ته چوانء ٿي ان مهروء جو مٿو خراب آ. ان جي مٿي مان اها مڳي ڪڍ. نه ته هڪ نه هڪ ڏينهن اها به ڪندئي سدوريء واري ڪار، ڀڄي ويندئي. صرف ٻه ٽي ڏينهن ترس، پوء ڏسجانء ته ڪيئن ٿو مان ان مهروء کي سڌو ڪيان. مهروء جو دماغ ان سلطان خراب ڪيو آ. روز ٿي ان سان ملڻ وڃي. ڪيان ٿو ان سلطان جو به بندوبست. موت چوانء ٿي ان مهروء کي ڌڪ ئي هڪ هڻ، مري ته جان ڇٽي. ان جي مرڻ سان هونء به سڄو فائدو توکي ملندو. اڃا هڪڙن ڪيسن مان جان ڇڏائي ڪانهي ڪا ۽ وري ٻيو خون ڪيان ته پوء سڄي عمر جيل ۾ پيو سڙان، ائين نه؟ ڪاري ڪري مارائيس. سڄي ساري زمين به تنهنجي ٿي ويندي ۽ ان سلطان مان به جان ڇٽي ويندي. انهيء کي ڪارو ڪاري ڪري مارائي ڇڏ. ان ڳالهه تي سوچڻو پوندو. سوچ نه، متان سمجهين ته مهروء تو تي پئسو خرچ ڪيو آ. سڀ ڪوڙ ٿي ڳالهائين. مڙئي ٻه ٽي لک رپيا خرچ ڪيا هوندئي. سڀ سمجهان ٿو بانو، مان سڀ سمجهان ٿو ان لومڙيء جي چالاڪين کي. بانو تون فڪر نه ڪر، انهن مهروء جو ته مان بندوبست ڪيان ٿو. ادا وريام، توکي پنهنجي آزادي جون لکين مبارڪون هجن. ڀاء مون سوچيو پئي ته گلن جا هار وٺي توکي گهر پارائڻ اچان، پر سٺو ٿيو جو تون پاڻ هليو آئين. ادي مرادي، خير مبارڪ، خير مبارڪ. مان به هتان لنگهيس پئي، پوء مون چيو ادي مراديء وٽان ٿيندو وڃان. ادي، ڏي احوال تنهنجي طبيعت ته ٺيڪ آهي نه هاڻي؟ ها ادا، مڙئي وقت کي گذاريون پيا. پر مون سوچيو توکي سالار خان موڪليو آهي. نه ادي، سالار خان ڇو مون کي موڪليندو؟ مان پاڻ هليو آيس. ڏي احوال، پوء ڀلا ڪيئن اچڻ ٿيو تنهنجو؟ ادي، پرهه ڪانه ٿي ڏسجي. ادا، پرهه ته ٻني تي وئي آ. اڇا، ٻنيء تي وئي آ. هل پوء ٺيڪ آ، آئون وري ٻئي چڪر ايندس. ادي، توهان کي پئسي ڏوڪڙ جي ضرورت هجي ته ٻڌاء. پئسا؟ ادا، خير ته آهي، ڪهڙي خوشي ۾ پئسا ٿو ڏين؟ بس ائين ئي، مون سوچيو ته ادي مراديء جي مدد ڪيان. نه ادا نه، الله توکي ججهو ڏيندو، پر اسان جي مدد رئيس سالار خان ڪندو آهي، شابس اٿس ان کي. پر هاڻي ڀاء جيڪڏهن تون چئين ٿو ته ائين ڪر هزار کن مون کي ڏئي وڃ ته سودو سٺ وٺي اچان. ۽ جي نه ڏنئي نه پوء دانهن رئيس سالار خان کي ڏينديسئين ها. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.